بالشاعر عبد المجيد بن شجاع آل بريك، فليتفضل مشكورا. السلام عليكم ورحمة الله وبركاته. الله يمسيكم بالخير وكل عام وانتم بخير ومن العايدين الفايزين. لا طاش بحر الشعر من قاسي الذات، نبدأ برب ما بدينا بغيره، تجسدت اسم الفخر والبطولات واسم المواقف والفعول الكبيرة واسم الشموخ اللي بحد الصقيلات واسم الهقاوي والحروب الشهيرة. يا كوكب الأحرار وعت الحكومات، حكام عرش المجد وأهل المسيرة، أنتم عوانينا يا عز القرابات وعز المفاخر محتمين الجزيرة، تخلد اسماكم وبوسط المجرات وعت المصايب في كنفكم صغيرة. استاهلون. تخلد اسماكم بوسط المجرات وعت المصايب في كنفكم صغيرة، تسمو حروف المدح باسم تيفات، اسم شهير وبالمواقف جديرة، تخضع لطاريكم جبال منيفات، قوم عظام وبالملاقة عسيرة، أعنف من الأمواج وسط المحيطات، واقسى من العبرود وسط الذخيرة، وارسى من طويق وجبال السراوات، وعن هيبة الضرغام يكفي زئيره. وارسى من طويق وجبال السراوات، وعن هيبة الضرغام يكفي زئيره. لا دل عميري لا ذكر لاسمه هيهات، عزوة فخر عون الرجال الفقيرة، سطر لهم بالسيف صولة وجولات، ولا لهم بالفعل ند وخشيرة. وانا عن البريت واهل المروات وقفت تقدير الجموع الغفيرة، ما عليكم زود. وربع الدواسر لارتكوا للصعيبات، بإذن الله المولى تعود يسيره، يعانقون المجد والمستحيلات، والهم مع القوة عقول وبصيرة. وسلامتكم، عذرون على القصور. صح الله لسان الشاعر عبد المجيد بن شجاع آل بريك على هذه القصيدة.